ستائی سکتو برتا دا آزادی مطلع درزم پس بلخ کرتا خواگا قائد دا ننین مرد ازادی نازم دا پارا فرمیش کری دی حضرت مولانا مفتی اساد محمود صاحب ایم ایم ایزی لطن او پرلیمانی لیڈر جمعیت علماء اسلام قومی اسیملی پاکستان او مفتی آل نور صاحب چسن کچ او ایم پی اے محمود خان بٹنئی زیرٹن مولانا امیر محمد جان صاحب مولانا امیر محمد جان صاحب ضلع امیر ضلع ٹنگ مولانا ندیر خان جنرل سیکرٹری ضلع ٹنگ کاری گلبت شاہ نظیم ملیات مولانا مشتاق صاحب ڈپٹی جنرل سیکرٹری او حاجی عطا الرحمان فاروقی صاحب حاجی شمس الزمان شمس مسعود سیکرٹری اطلاعات او شکیل انجم صاحب پاواز لیر محترم رو عصمت اللہ جرار او ذوالفقار مجاہد او د پختو ژبه ناموړی شاعر کاری شاکیاز او ریکارڈنگ حافظ سیف الله خیلی ډیجیټل ساوند سټوډیو بند او ستائی سکتو برتا دا آزادی مدد در سم پستا لخ کرتا خواگا قائدہ وکڑ مکل کا ارادہ دا او دملتا سرا وعدہ دا یا دملتا سرا وے زنگ وخنجی وعدہ خیالی دیکھانا و ستائی سکتو برتا ایک فانتا ایڈر ون بیما اشن سرتا زمان قیدا زمقائی دا او ستائی سکتو برتا دا آزادی مطلع در زم پستا لخ کرتا خواگا قائدہ هر څه پتا مې دي قربان را تکوا خلی فرمانا یا را تکوا خلی فرمانا منتظر یو قائدہ امر کرے وای وای ستائی سکتو برتا سینا پانی زما اشنا توری خنجر تا زما قیدا سکتو برتا دا آزادی مدد در زم پستا لخ کرتا خواگا قائدہ وطمو قائد مو امامی وطمو ساہر تمو ما خامی وطمو ساہر تمو ما خامی ستائی سکتو برتا سترگو بارم کی بدر زو عشن سنگرتا خواگا قائدہ وی وی ستائی سکتو برتا دا آزادی مددر زم پستا لخ کرتا خواگا قائدہ وقتو لگ دستا اشنا کروان دے و اسلام آباد تدر روان دے یا اسلام آباد تدر روان دے او اسلام آباد تدر روان دے ستائی سکتو برتا ستا آزادی جگواہ لے زمقائی دا